گینٹریاں جیہڑیاں جڑیاں نا، اے تکن لگے ہو تساں اس نا پروسیس۔ اک ٹائم سی جناب کہ اک سائیڈ اپر اک گینٹری لگی سی اور دوسری سائیڈ اپر دوسری لگی سی، اور بالآخر جناب تکو ہاں انہاں کی بالکل آپس وچ ہن جڑے تساں تکن لگے ہو کہ دوئے سائیڈاں جناب بالکل مکمل ہوئی گئیاں۔ اور میرپور سائیڈ اپروں جناب اے گینٹری جیہڑی نا اگے گئی سی، اس جگہ پر اس نے نال کنیکٹ ہوئی سی۔ اسلام گڑھ سائیڈ اپر 16 سیگمنٹ بالکل اس جگہ پر مکمل ہن، جس سائیڈ اپر تساں کی ادھروں گینٹری نظر آئی رہی ہے۔ اے جیہڑا گاڈر سی، اس کی نہیں تاں ویسے اس نے اینڈ پر آننے ہونے سن اس جگہ پر، اور لیکن اے سی کہ صرف 3 میٹر سی، اس واسطے اس کی صرف اس جگہ پروں چلایا سی نے، ٹھیک ہے، اور اس جگہ پر آنی کے سٹاپ کری چھوڑیا کہ اس دیاں جیہڑیاں سپورٹاں ہونیاں نا، جیہڑیاں باٹم کی چکنیاں، او اس نے نال فکس ہونیاں، ٹھیک ہے۔ اور اے جیہڑا تساں کی یلو جے ٹیپنگ ہوئی وی ہے نا، اس نے اپر جیہڑا نا فوم لگی وی ہے، ٹھیک ہے۔ اے جیہڑا لگیا نا، اس نے اندر فوم لگی وی ہے، اور فوم لائی کے نا، تے اس نے ذرا فوم نے اندر ہول سی نا، اس نے وچوں جناب اے راڈ جیہڑے نا گزارے وی نہیں نا۔ ہن جیسے ہی ادھروں اس نا اے جیہڑا بلٹ ہے نا، اے کھلسی نا، ادھروں اے وی کھلسی، ٹھیک ہے، تے اے راڈ جیہڑے نا اس فوم وچوں نا باہر ہے۔ اور اس جگہ پروں جناب گینٹری نا جتنا بھی سامان ہے نا، وہ سارا باہر اچھسی، ٹھیک ہے۔ اے سامنے تساں تکن لگے اس نا اندر نا ویو۔ اور اے سامنے تساں کی ٹرمپٹ پلیٹاں نظر آئی رہیاں نا، اس نے اندر جیہڑیاں باٹم نیاں کیبلاں نا، او اس نے اندروں پیسن جناب۔ رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ جناب جیہڑے آفیشلز ہن، او اتھا اچھنا سٹارٹ ہوئی گئے ن اور لیبر جیہڑی ہے نا، او وی بہت جلد اتھا ساری آئی جاسی اور فیر دوبارہ تو جناب اس پلا نا کم جیہڑا نا، او سٹارٹ ہوئی جاسی۔ اور کل جناب بروز جمعہ، 27 مارچ کی اتھے عرس ہے، سالانہ جیہڑا عرس مبارک ہونا ہے۔ او اگر تساں جانا چاہنے ہو، تساں پاکستان وچ ہو، تساں لازمی جناب اس جگہ پر جائی سکنے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 26 مارچ 2026 اور دن ہے جمعرات نا۔ اور بہوں دیہاڑیاں بعد جناب اج لے کے آیا تساں کی رٹھوا ہریام برج اپر۔ جس طرح کہ تساں نے نالج وچ ہے کہ عید الفطر نے سلسلے چ چھٹیاں ہوئیاں سن اور سارے بندے جیہڑے نا او گھر گئے سن اور میں کہیا ویسے تساں کی آنی کیا تھا پلا نا کیا ویو تکاں کہ لیبر جس طرح اچھنا سٹارٹ ہوسی تے جناب تساں کی اتھے نی ساری اپڈیٹ دیساں۔ اس تو علاوہ جناب تساں ماڑا ادر جیہڑا کنٹینٹ ہے او وی تساں تکنے رہے ہو، تساں بڑا پسند کیتا انہاں ساریاں ویڈیوز کی، میں تساں نا شکریہ ادا کرنا واں۔ تے اج نے ولاگ وچ تساں دساں کہ جناب لیبر اچھنا سٹارٹ ہوئی ہے یا نہیں، یا کدوں تکر جناب سارے بندے اتھے آئی جاسن اور فیر جیہڑا اگین اتھے نا جیہڑا ٹاپ نا کم ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ تے ادھروں ہن جناب تساں کی لے کے جاساں ورکنگ سائٹ اپر اور تساں نال شیئر کرساں کہ اندر جناب کیا صورتحال ہے۔ جس طرح تساں کی پتہ کہ گینٹری جیہڑا او تاں مکمل ہوئی گئی ہے اور ہن گینٹری کی جیہڑا نا ریموو کرسن۔ اس تو علاوہ جناب جیہڑا بیس وچ جیہڑا 40 میٹر تھلے جیہڑیاں سپورٹاں او وی ریموو کرسن اور ٹاپ آلی سائیڈ اپر تساں کی ویو وی تکاساں۔ بیس آلی سائیڈ نا بوٹ سروس جیہڑی ہے نا، او تاں جناب زور و شور نال جاری ہے۔ بڑی تعداد جیہڑی ہے لوگاں نی، او میرپور ٹو اسلام گڑھ اور اسلام گڑھ ٹو میرپور آئی جائی رہی ہے۔ تے باقی جناب موسم نی کیا صورتحال ہے، اے وی تساں نال شیئر کرساں، رستے نے ویو وی تساں کی تکاساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اندر جلنے تو پہلے میں سوچیا کہ تساں کی ادھروں تھوڑا جہا ویو وی تکائیے۔ دیکھو ہاں، اس سارے ایریے چ پانی ہونا سی، لیکن دیکھو تساں کہ کسے جگہ وی ہن پانی نا نشان وی نظر نہیں آئی رہیا۔ سامنے تساں تکو ہاں، کنکاں جیہڑیاں نا تھوڑیاں تھوڑیاں گولڈن ہونا شروع ہوئیاں، جیہڑیاں بہوں سٹارٹنگ وچ لائیاں سن اتھے۔ اے تکو ہاں، اور اتھوں میں جیسے ہی میں زوم کیتا نا، تے مکی اگے سامنے تساں تکنے پے او دربار جیڑی ہے نا، میراں میر سرکار نا جناب جیڑا مزار ہے، او سامنے تساں کی نظر آئی رہیا ہے۔ اے تکو ہاں۔ اور کل جناب بروز جمعہ، 27 مارچ کی اتھے عرس ہے، سالانہ جیڑا عرس مبارک ہونا ہے۔ او اگر تساں جانا چاہنے ہو، تساں پاکستان وچ ہو، تساں لازمی جناب اس جگہ پر جائی سکنے ہو۔ اے تساں کی میں ایک نیوز دئی رہیا واں، سامنے تساں کی بالکل واضح نظر آئی رہی ہے دربار۔ اے تساں ویو تکیا ہوا ہے جناب، سٹارٹنگ وچوں۔ اور اس سائیڈ پر تساں کی پتہ نا جناب، سامنے آبادی جیڑی تکن لگی ہے، رٹھوا محمد علی۔ اور اچھا، ہن جناب سفر اپنا جاری رکھنے آں، تے لئی کے جلنے آں تساں کی ٹاپ اپر، تے اندروں جناب تساں کی سارا ویو دکھانے آں۔ ویلکم بیک جناب، تساں تکن لگے ہو ویو رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا۔ بہت دناں بعد اج تساں ویو تکن لگے ہو، کیونکہ تساں کی پتہ کہ عید الفطر نے سلسلے چ چھٹیاں سن، اور اج تو جو ہے نا، او دوبارہ جیڑی واپسی ہے نا، او سٹارٹ ہوئی گئی ہے، اور کل تک جیڑا نا مکمل ہوئی جاسی اے واپسی نا جیڑا سفر ہے۔ اس تو بعد پھر اگین تساں کی اس جگہ پر رونقاں نظر آئیسن اور کم جیڑا نا او سٹارٹ ہوئی جاسی دوبارہ۔ جس طرح کہ تساں کی پتہ نا کہ کیڑے کیڑے کم جیڑے نو کنٹینیو سن۔ لیولنگ لیئر جیڑی ہے تساں کی نظر آئی رہی ہے اس سائیڈ پر۔ کچھ جیڑے آفیشلز ن، او اتھا پہنچی آئے ن اور باقی جیڑا نا او پہنچنا شروع ہوئی گئے ن اج، اور لیبر وی جیڑا نا اج شام تک اور کل مارننگ اور اسے طرح کل شام تک انشاءاللہ سارے بندے جیڑے نا او واپس اپنیاں ڈیوٹیاں پر آئی جاسن۔ اور برج نا کم جیڑا نا دوبارہ پھر اسے زور و شور نال سٹارٹ ہوئی جاسی اور انشاءاللہ پھر اس کی مکمل ہوئی جاسی ہے جناب۔ سارا برج جیڑا تساں تکن لگے ہوئے ہو، کیونکہ ہن اس نا فنشنگ پروسیس ہے، جیڑا مین ایشو سی نا، او تساں کی پتہ نا کہ جناب حل ہوئی گیا سی۔ 160 میٹر نا جیڑا وایا ہوا ہے، اس کی مکمل کری کے گئے سن۔ اور اساں میرپور آلیاں کی جناب بہوں بڑا تحفہ دتا انہاں عید پر۔ اساں سارے شکر گزار ہاں FWO نے اور جتنے بھی جناب نیسپاک اور جتنا بندیاں نے اس نے وچ کوآرڈینیشن سی اور جنہاں بندیاں نی ایفرٹ اس نے شامل سن، جنہاں بندیاں نی جدوجہد شامل سی، اور یہ برج اتنے سالاں نا لٹکے آ اور بالآخر مکمل ہوئی گیا۔ اور بہت زیادہ خوشی ہے لوگاں نے اندر، بہت زیادہ خوشی ہے۔ عید پر جیڑا نا ایک بہت بڑی تعداد جیڑی ہے نا، تساں تکنے سو کہ بیس وچ جناب بڑے بندے اچھنے سن اسی تکنے واسطے۔ اور ہر نیوز چینل پر جناب یہ نیوز چلی رہی سی جناب کہ رٹھوا ہریام برج مکمل ہوئی گیا ہے۔ جی جناب، فائنلی تساں ویو تکن لگے ہوئے ہو ہن بالکل اینڈ آلی سائیڈ نا، اور تکو ہاں جناب ادھر منگلا ڈیم نے خوبصورت جے نظارے وی، اور بوٹ سروس جیڑی ہے نا، او تاں جناب اپنے عروج پر ہے۔ تکو ہاں رش نہیں پیا سارے پاسے، ادھر وی تکو اور پارلی سائیڈ وی تکو جناب، ادھر وی رش پیا ہوا ہے۔ یہ اجے پلا نی ایک سائیڈ تکن لگے اور دوسری سائیڈ وی ایہا سین ہے جناب۔ اور سامنے تکو ہاں کتنا پیارا ویو ہے۔ اور ہوا جیڑی ہے بڑی زبردست چلی رہی ہے اس لے، اور موسم کافی ٹھنڈا ہوئی گیا کیونکہ لاسٹ نائٹ جیڑا نا اگین بارش ہوئی ہے، اس نی وجہ تو موسم جیڑا نا بہت زبردست ہوئی گیا ہے۔ اس سائیڈ اپر تساں تکن لگے ہو جناب، سائیڈ وال نا کم جیڑا نا او کنٹینیو ہے، اور اے جیڑا جس نے اپر میں کھلتے آں نا اس لے، اے 40 میٹر نا جیڑا بڑا بیم بنتے ہے نا، اے اس نے اپروں تساں ویو تکن لگے ہوئے ہو اس لے، اور اس نیاں سائیڈاں جیڑیاں نا تکن لگے ہو کافی زیادہ جیڑے اس نے جیڑے کالم ہیں نا، او انہاں فکس کری چھوڑے نے۔ باقی اس نے اندر کنکریٹ جیڑی ہے نا، او اجے پیسی، اور اس تو بعد جناب اے 40 میٹر نا جس لے مکمل ہوئی جاسی، پھر اگے جیڑے گینٹری نے جیڑے سیگمنٹس ہیں، اس نے اپر وی سائیڈ وال جیڑا نا، او بننا سٹارٹ ہوئی جاسی۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ اس نا سٹرکچر جیڑا ہے، مین کیا جا بننا ہے، اے تکن لگے ہو نا، اے کم اگے کنٹینیو ہوئی جاسی۔ اس تو بعد جناب دوسرا جیڑا کم ہے، جس طرح کہ تساں کی پتہ نا، اے جیڑی پردی ہے نا، اس نے اندر وی جناب کنکریٹ ہوسی۔ اس نے دوواں سائیڈاں پر سانچے بنتے ہونے ن، جس طرح کالماں نے سانچے ہونے نا، اسی طرح اس نے سانچے وی ہونے ن۔ اس نے باہر اور اندر آلی سائیڈ پر لانے ن، اور پھر اس نے اندر وی کنکریٹ پروسیس ہوسی، اور اے پردی جیڑی ہے نا، اے وی جناب مکمل ہوئی جاسی۔ عید اپر نا جیڑا اس کی اتھوں بند کری کے گئے سن کہ خدا نخواستہ کوئی موٹر بائیک یا کچھ وی کوئی ہیپن اس طرح ہوئی سکنا۔ اس وجہ تو جناب اے اجے فی الحال اس کی بند کیتے ہیں اور اس نے وچوں جناب گزری کے نا تے ادھر آئے ہاں۔ تے اے تکو ہاں، اے فی الحال اتھوں اس کی بند کیتے آئے۔ اے ہن اچھنا جیڑا کل لیبر اچھسی نا، دوبارہ تو جیڑا کم سٹارٹ ہوسی پھر اس کی کھولی چھوڑسن۔ باقی جناب ادھروں ہن جائی رہے ہاں، بالکل جیڑے آخری لمحات ن جیڑے، تساں کی دوبارہ دسنے آں، جس طرح کہ تساں کی پتہ نا کہ کس جگہ پروں جیڑا اس کی جوڑیا سی، اور ادھر تکن لگے ساں کیمرہ وی جناب لگے ہویا ہے، اور ایکٹیو کیمرے سن اے سارے، کیونکہ بیس آلی سائیڈ پر جوں جوں پانی لہنا نا، تے کافی زیادہ جیڑا سامان ہے انہاں نا، او بیس آلی سائیڈ پر ڈھٹھیا ہویا ہے، اور ادھروں جیڑا اک بندے نی ڈیوٹی وی ہے بیس آلی سائیڈ پر، او اتھوں جیڑا وی سامان وغیرہ ہونا نا، او اتھوں چائی لینے، ٹھیک ہے۔ باقی اے سائیڈ تساں تکن لگے پے ہو، اس سائیڈ پر اجے مزید جیڑا کم ہے نا، او کنٹینیو ہوسی۔ اور ادھر تساں تکن لگے ہو بڑا خوبصورت جا ویو جناب، اے گینٹری میرپور سائیڈ نی وی اور اسلام گڑھ سائیڈ نی وی۔ اور اس جگہ اپروں جناب گینٹری نا جتنا وی سامان ہے نا، او سارا باہر اچھسی، ٹھیک ہے۔ اے سامنے تساں تکن لگے ہو اس نا اندر نا ویو۔ اور اے سامنے تساں کی ٹرمپٹ پلیٹاں نظر آئی رہیاں نا، اس نے اندر جیڑیاں باٹم نیاں کیبلاں نا، او اس نے اندروں پیسن جناب۔ اور اس تو بعد جناب پھر اے گینٹری جیڑی ہے نا، اس کی ریموو کر چھوڑسن، بالکل جناب اس کی کھولی چھوڑسن، جس طرح سٹارٹنگ اس وقت کیا سی نا، اسی فکس کس طرح کیتا سی نے، اے سارا حصہ جیڑا نا، اے سارا بالکل لہی جاسی۔ ادھروں تساں تکن لگے ہو نا کہ اس نے اندر جیڑا نا، اے اس نے سریے آئے ہوئے، کیونکہ اس نیاں جیڑیاں سپورٹاں ہونیاں نا، جیڑیاں باٹم کی چکنیاں، او اس نے نال فکس ہونیاں، ٹھیک ہے۔ اور اے جیڑا تساں کی یلو جے ٹیپنگ ہوئی وی ہے نا، اس نے اپر جیڑا نا فوم لگی وی ہے، ٹھیک ہے۔ اے جیڑا لگیا نا، اس نے اندر فوم لگی وی ہے، اور فوم لائی کے نا، تے اس نے ذرا فوم نے اندر ہول سی نا، اس نے وچوں جناب اے راڈ جیڑے نا گزارے وے نا۔ ہن جیسے ہی اس کی کھولسن نا، تاکہ اگر اس نے اندر اے فوم نہ لانے یا ٹیپنگ نہ کرنے، تے پھر ظاہر ہے اتھوں اے مشکل ہونا سی راڈ کڈنا۔ تے اس واسطے جیڑا نا انہاں اس نے اندر اے سسٹم کیتا ہوا ہے کہ اتھا فوم لائی نے، اس نے سائیڈاں پر لپیٹی نے، اور فوم لائی کے اس نے وچ جیڑا نا راڈ لائے ہوئے۔ ہن جیسے ہی ادھروں اس نا اے جیڑا بلٹ ہے نا، اے کھلسی نا، ادھروں اے وی کھلسی، ٹھیک ہے، تے اے راڈ جیڑے نا اس فوم وچوں نا باہر آئی جاسن۔ مڑی کے جیڑا نا اے ہول نا جیڑے، انہاں کی اگین جیڑا اے بند کری چھوڑسن۔ اسے طرح ایہہ سیم پروسیس جیڑا نا اس تھا وی ایہہ حساب ہوسی، اور اتھا وی اے جتنے تساں کی نظر آئی رہے نا، اے جیڑے اس نے اندر فکس ہن، اے صرف اس وجہ تو لائے ہوئے ہن کہ اس نے اندروں جیڑا نا آسانی نال اے جیڑے راڈ نا اے باہر نکلی جاون۔ گینٹریاں جیڑیاں جڑیاں ہن، اے تکن لگے ہو تساں اس نا پروسیس۔ اک ٹائم سی جناب کہ اک سائیڈ اپر اک گینٹری لگی سی اور دوسری سائیڈ اپر دوسری لگی سی، اور بالآخر جناب تکو ہاں انہاں کی بالکل آپس وچ ہن جڑے تساں تکن لگے ہوئے ہو کہ دوئے سائیڈاں جناب بالکل مکمل ہوئی گئیاں سن۔ اور آخری جیڑا 3 میٹر نا سیگمنٹ سی نا، او اہلا سی۔ اس جگہ پر لئی کے نا، تے جناب اس جگہ پر اے جیڑا آخری 3 میٹر جیڑا نا، اس نی ٹاپ اسے طرح بنتی سی، پھر اس نیاں سائیڈاں بنتیاں سن۔ اور میرپور سائیڈ اپروں جناب اے گینٹری جیڑی نا اگے گئی سی، اس جگہ پر اس نے نال کنیکٹ ہوئی سی۔ اسلام گڑھ سائیڈ پر 16 سیگمنٹ بالکل اس جگہ پر مکمل ہن، جس سائیڈ پر تساں کی ادھروں گینٹری نظر آئی رہی ہے۔ لیکن اس سائیڈ پر اتھا تک مکمل ہوئے سن۔ اور ادھروں تساں کی پتہ نا کہ جس لے اس نا اے جیڑا بڑا گاڈر چلایا سی، بلکہ میں ادھروں تساں کی واضح دسنا وا، اے جیڑا گاڈر سی، اس کی نہیں تاں ویسے اس نے اینڈ پر آننے ہونے سن اس جگہ پر، اور لیکن اے سی کہ صرف 3 میٹر سی، اس واسطے اس کی صرف اس جگہ پروں چلایا سی نے، ٹھیک ہے۔ اور اس جگہ پر آنی کے سٹاپ کری چھوڑیا سی، ٹھیک ہے۔ اور او جڑا اس نا سٹرکچر آ سی نا، جڑا 3 میٹر نا، اتنا اس کی شیڈ لبھی گیا سی، مثلاً باٹم ہی ملی گئی سی اور چھت وی اس نا نال ٹچ ہوئی گیا سی۔ اور کس طرح جناب اے سارا موومنٹ سی اس دن، کیا جا عالم سی، اے تاں سارا تساں سپیشل ولاگ ماڑے چ تکیا ہی ہوسی۔ تے اس طرح جناب میں تساں کی اگین دسن لگے آں۔ اے جناب بڑے خوبصورت جے لمحات تساں کی میں دسن لگے آں، کیونکہ ہن جیسے لیبر اسی نا، پھر تساں کی اتھوں گینٹری جڑا نا، اے ریموو ہوئی ہوئی نظر اسی، اور اے بالکل جناب پلین ہوئی جاسی اس سائیڈ پر وی اور اسلام گڑھ سائیڈ پر وی، ٹھیک ہے۔ اور جس لے دوواں سائیڈاں پر کھلی جاسی، تے اس تو بعد جناب پھر اس نا باقی جڑا اس نی فنیشنگ جڑی ہے نا، او سٹارٹ ہوئی جاسی، سائیڈ والاں سٹارٹ ہوئی جاسن، پردیاں سٹارٹ ہوئی جاسن، ٹھیک ہے۔ اے بڑے خوبصورت جے لمحات ہن جڑے میں تساں کی دسن لگے آں۔ باقی باٹم نیاں کیبلاں جڑیاں ہن، او پیسن، اور اس جگہ اپروں جس طرح تساں ادھروں تکیا نا بند ہویا، اس طرح اس نے اپروں ہی جڑا نا، ادھروں دوواں سائیڈاں اپروں اس کی وی بند کیتے ہوئے نے، ٹھیک ہے۔ اور اے جناب اوپن ہوئی جاسی، کیونکہ اج جڑا نا، جس طرح کہ تساں میں دسیا کہ جتنے وی آفیشلز ہن، او اج پہنچنا شروع ہوئی گئے ہن۔ اور اج ماڑا اچھنے نا مقصد وی اے سی کہ تساں کی دسنا جناب کہ عید نیاں چھٹیاں جڑیاں ہن ختم ہوئی گئیاں ہن اور بندے اچھنے جڑا سٹارٹ ہوئی گئے ہن۔ اور انشاءاللہ کل تک جتنے وی بندے نا، او سارے اتھا آئی جاسن اور پھر پلا نا کم جڑا وے دوبارہ اسے زور و شور تو سٹارٹ ہوئی جاسی۔ اور پھر جناب اس نا جڑا فنیشنگ پروسیس ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ اور اتنے دن میں اس سائیڈ پر نہ آیا، کیونکہ اس کی جس طرح کہ تساں کی دسیا نا کہ بالکل بند کیتے آ سی اور انتظامیہ نی طرفوں وی ہدایات سن کہ اتھا بلا وجہ جڑا تنگ نہ کرو۔ اور میں وی ایک سپیشل ولاگ بنایا سی، اس نے وچ میں تساں کی دسیا سی کہ عید پر جڑا اتھا بندے کم کری رہے نا، جڑے ڈیوٹی دئی رہے نا، انہاں کی بالکل تنگ نہ کرو۔ اور کیونکہ او مجبور ہن اور جڑا نا اساں ضد کرنے آں کہ جی اساں کی اوپر جان دیو، کیونکہ جس لے مکمل ہوئی جاسی تاں پھر اساں ہی جناب اس نے اپروں جڑا نا سفر کرنا میں اور چلنا پھرنا اساں ہی ہے۔ تے لہٰذا یہ کہ اس وجہ تو جناب میں خود وی جڑا اس سائیڈ پر کافی دناں بعد اج آیا واں۔ سو ادر ولاگ ماڑے تکنے رہے ہو، انہاں کی پسند کرنے رہے ہو، سو سارے نا میں شکریہ ادا کرنا واں۔ اور اج نی جناب یہ تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپروں۔ یہ 26 تاریخ، جس طرح کہ میں سٹارٹنگ دسیا ہوا ہے، اور اج جناب اس نا جڑے باقی عملہ ہوا ہے، او وی اتھا پہنچنے آلا ہوا ہے۔ اور اج ہی جناب شام تک جڑا کچھ بندے آئیسن، کچھ کل آئیسن، اور اس طرح جناب دوبارہ تو جیسے ہی مکمل ہوسی، تو پھر جناب دوبارہ تو یہ کم سٹارٹ ہوئی جاسی۔ انشاءاللہ تساں کی کمپلیٹ ہوئی اپڈیٹ دیساں۔ ادھروں تساں اے ہن پلے نی دوسری سائیڈ تکن لگے ہوئے ہو، ادھروں وی تساں تکو جناب کہ جڑا کم ہے نا بوٹنگ دا، او سٹارٹ ہے اور ڈنکی لائی کے بندے جائی رہے ہن جناب اسلام گڑھ، اور اسلام گڑھ تو جڑے بندے نا او آئی رہے ہن جناب میرپور سائیڈ پر۔ اور پانی تساں تکی سکنے ہو کتنا زیادہ ٹلی گیا ہوا ہے، یہ سارا ایریا جڑا نا بالکل خالی ہوئی گیا ہوا ہے۔ تکو ہاں، بہت تیزی نال پانی گھٹی رہیا ہوا ہے۔ اور یہ پارلا جا جتنا وی بڑا نالا سی نا، اس نے وچوں تکو پانی کتنا بن آئی گیا ہوا ہے۔ جی جناب، یہ سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی۔ تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے کہ جناب کیا صورتحال ہے اتھے، اور تساں کی ویو وی کرایا ہوا ہے ٹاپ والی سائیڈ نا وی اور بیس والی سائیڈ نا وی۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ تے ہن مکی اج نے ولاگ وچوں اجازت دیو۔ چینل پر نویں ہونے ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑے کرو، اے تساں نی طرفوں حوصلہ افزائی ہونی ہے۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔